ውድ የተከበራችሁ ወንድሞቼና እህቶቼ እንደምን አላችሁልኝ? አሰላሙ አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ። የአላህ ሰላም እዝነቱና በረከቱ ለእናንተ ይሁን እንደማለት ነው። እንግዲህ የዛሬው ፕሮግራሜ በትላንትና ሁለት ቃል በገባውላችሁ መሰረት ትላንትና የአፍሪካ ህብረቱ የነገስታትና እንዲሁም የሚኒስትሮች በአጭሩ በአፍሪካው ወይም በደቡብ አፍሪካው ንጉስ ወይም ፕሬዚዳንት በሚመራው የሆነው ስብስብ የ11 ቀን ስብሰባው ጀምሯል በትላንትና ሁለት። ስለዚህ ሰሞኑን በእነሱ ውይይቶች ጉዳይ ላይ ነው የምናወራው። ትላንትና ትንሽ ሞቅ ያለ ነበረ ውይይቱ የሚል መልእክት በተወሰነ ደረጃ ነግራችሁ ነበር። በተለይ በግብፅና በኢትዮጵያ በኩል ከሱዳን በኩል ያለው ሁኔታ በጣም ብስጭት የተሞላበት እና የእናንተ ንትርክ ነው እኛን አሁን እያቆየን ያለው የሚል አቋም ነው እንደ መሀከለኛ ሱዳን እየወሰደች ያለችው። በትላንትና ዕለት ባሳየነው መሰረት ሱዳን ውሃ በጣም እየመታት መሆኑ ያሳዝነናል። አላህ ከዚህ ችግራቸው እንዲያወጣቸው እንመኛለን። በአፍሪካ ህብረት ወይም በዓለም የተባበሩት መንግስታት የሚሉት በትንሹ አሁን የደረሰባቸውን ችግር ለመቅረፍ እና ሙሉ በሙሉ ለማገገም 1.1 ቢሊዮን ዶላር ያስፈልጋቸዋል ነው የሚባለው። ይሄ በጣም ብዙ ብር ነው። በኢመርጀንሲ ደረጃ ደግሞ 1.8 አካባቢ ሚሊዮን 15 ሚሊዮን ዶላር ያስፈልጋቸዋል። ስለዚህ በማንኛውም ሁኔታ አላህ ገንዘብ የሰጠን ሰዎች እንደዚሁም ደግሞ በተለያዩ የድርጅት መርሃ ግብሮች ውስጥ ጎፈንድሚዎች ለሱዳን የሚሰባሰብበት ሁኔታ ካለ ያንን መርዳት ብንችል በዩናይትድ ኔሽን በኩል በመሳሰሉት ለሚሰባሰብላቸው ብር እኛም የበኩላችንን ብናደርግ በጣም ጥሩ ነው። ይሄ የተፈጥሮ እነሱ ላይ የመጣው ነገር ማንም ሰው ላይ ሊደርስ የሚችል ነገር ነው እና በአጠቃላይ እንደዚህ አይነቱ ነገር እንዲደርስባቸው ማንም ሰው እንዲደርስበት አንመኝም። ስለዚህ አላህ ከዚህ ችግር ካሉበት ጭንቀት እንዲያወጣቸው እየተመኘሁኝ እንግዲህ ውይይታችን ይቀጥላልና በዛሬው ዕለት የሚሆነው በአልጀዚራ በኩል ከኔ ጋራ በትላንትናው ዕለት ስብሰባው በተመለከተ አንድ ውይይት ተደርጓል። ከወንድሜ መሐመድ አልዓሩሲ ጋር ደግሞ አንድ ውይይት በአልሐሳድ ሰፋ ያለ ውይይት አድርገዋል። በጣም የመጀመሪያውን ሳላንዛዛ የኔው በተለይ ከሌሎቹ ጋር የተደረገውን ውይይት ቀንጨብ ቀንጨብ አድርገን ከሰማን በኋላ ከዛም አላህ ካለ በማታው ፕሮግራም ላይ ደግሞ የወንድሜ መሐመድ አልዓሩሲን ፕሮግራም ተረጉምላችኋለሁኝ። አሁን ከዛ በፊት እንደ መግቢያ የመረጥኩላችሁ አንድ ግብጾች በውሃ ጉዳይ ላይ ያላቸውን ብክነት ከራሳቸው ምስክሮች በጣም ብዙ እየተገኙ ነው። ምክንያቱም ከኛ ራስ ወርደው አሁን በአብዛኛው እርስ በርሳቸው ነው ንትርኩን የጀመሩት። ምክንያቱም ከዚህ በኋላ መንግስት ውሃ ቆጥቡ ይላቸዋል ቤታችሁስ ምናምን፣ እነሱ ደግሞ ራስ ቆጥብ ይሉታል መንግስትን። እና በዚህ መሀል የሚታየው የሆነው አየር እኛን ጥሩ የሆነ ግንዛቤ እንድንይዝ ምናልባትም አንዳንዶቻችን ምናልባት ግብፅ እውነቷን ይሆን? ምክንያቱም ውሸት ሲደጋገም እውነት ይመስላልና ውሃው ከተገደበ በጣም በጥማት እናልቃለን፣ ችግር ውስጥ እንወድቃለን ምናምን ብለው የሚያለቃቅሱት ነገር እውነት ነው ግን የሚል ነገር እንደው ልባችን ውስጥ አጭሮብን ለግብፅ በጣም እንትን ከተሰማን እነዛን ነገሮች ነው እኛ ትክክለኛ የሆነ መረጃዎችን ሰጥተናችሁ እኛ በራሳችን ውሃ 85% በምናዋጣበት ውሃ ምንም አይነት በደል እያደረስን እንዳልሆነ እንዳውም በጣም ደግነት እንዳበዛን እንድታቆት የሚያሳይ የሆነ ሐሳቦች ነው ያሉት። እስኪ ይህንን አሁን የማሳያችሁ የሱዳን ምንድነው የግብጽ ውይይት ነው። እነዚህ ይህ ውይይት እንዴት ነው የሚያስቡት እነሱ ጋር የውሃ ብክነትን እንዴት ነው እየተወያዩበት ያለው?
እነሱ ሀገር ያለውን የብክነት ደረጃ ምን ላይ እንደደረሰ የሚለውን በደንብ የሚያሳይ አንድ ቪዲዮ እጋብዛችኋለሁ። المواطن لا يتحمل إلا جزء ما يقرب من 5% من هذا الإشكال. بجبس بكل نواري وتشلال نواري بجبس لا ينور يالله هبرة سبوج كان دزي كوهاو كميمة أو يبكنت قداي 5% بتشانو هلا في النت ليوس دميشلو كزوج يالله كمتو بزت أنا 5% يميهنو የመንግስት ጥፋት ነው እና ያንን ነው እንግዲህ ሊያብራራልን የሚፈልገው እዚህ ጋር ከመጀመሪያው مش كمواطنين اولا انا المواطن لا يتحمل الا جزء ما يقرب من 5% من هذا الاشكال اللي في ما في يده القرار هو المسؤول الاول عن كيفيه اداره المياه في مصر ስለዚህ የመጀመሪያው ተጠያቂ የሚሆነው በግብጽ ላይ የውሃን አካሄድ ወይም የውሃን ሂደት በተመለከተ የሚቆጣጠረው የውሃ ሚኒስትሩና የእርሻ ሚኒስትሩ ነው። مش ممكن ان انا يكون متاح ليا 63.8 مليار متر ميه كل سنه مياه جديده واسيء استخدامها بهذا الشكل الذي نراه. حضرتك لو በጣም በሚገርም ሁኔታ ይህን ያህል ብዛት ያለው ውሃ በየጊዜው አዳዲስ ውሃ ይላል ማለት የተጠራቀመና እኛ ያዘጋጀነው ሰው ያኛው ውሃ ኦሬዲ አልፎ ወደ ባህር ገብቶ ምን ብሎ አዳዲስ ውሃ 60% የተጣራ ንጹህ ውሃ እየመጣልን ያንን ውሃ ግን በሰነ ሰራአቱ አገራችን ላይ አለመጠቀማችን ትልቁ ጥፋተኛነት ያለው እኛ ጋ ነው እንደ ግብጽ تخيلنا ان احنا فردنا كمية الماء المتاحة لمصر على الرقعة الزراعية بالكامل اللي هي مقدارها حوالي 8.5 مليون فدان سمنت نتب عمست من دلو من لو هي فدان مالت بكاري ويم كاري سايهون هكتار سوري انا سمنت نتب عمست هكتار يمياكلون እርሻ በምን ያህል ነው እኛ በውሃ ደረጃ የምናጠጣው? تمام ارتفاع المياه على هذا المسطح الضخم حيوصل حوالي 170 سنتي اذا 170 سنتي አንዳንዴ 170 የሚደርስ የውሃ መጠን ነው እኛ ምን ረጭበት ይላል በሜትር ደረጃ እና ይሄ ሜትር ኪዩብ እና ምን ያህል ብዙ ውሃ እንደሆነ ነው የሚያሳየው اذا احنا عندنا كميه مياه كبيره جدا በጣም ትልቅ የሆነ ውሃ ነው ያለን። السياسه الزراعيه نفسها انا النهارده في زراعه زي الرز وزي قصب السكر وزي الاعلاف بتاعه الحيوانات للاسف احنا بنستهلك 10.9 مليار متر ميه كل سنه لانتاج الاعلاف للحيوانات በጣም በሚገርም ሁኔታ የምንዘራቸው የምግብ አይነቶች ራሱ ውሃ የሚፈጁ ናቸው አንደኛ ምንድነው ስም ሸንኮራ ሁለተኛ ሩዝ እንደነዚህ አይነት ነገሮች እንዳሉ ሆነው ደግሞ በጣም የሚገርመው ለእንስሳ ለእንስሳ ቀለብ ማለት ሳር የመሳሰሉት ነገሮችን ለእንስሳ ቀለብ ብቻ የሚውሉ የሆኑ የአታክልት እንትኖች የአታክልት አይነቶች የሚወስዱት 9.5 ቢሊዮን ሜትር ኪዩብ ውሃ ነው የሚወስዱት ይላል። ይሄ ምን ያህል እንግዲህ እኛን እዛ በሬዎቹ ላሞቹ ምናምን ጠጡት ይያሉ የኛን ያውም የዝናቡን ነው ምክንያቱም በስንት ጊዜ አንዴ ይመጣውን ውሃ የተወሰኑ ወንዞች አጣራቀመውት ያለ ፍላጎታችን እናምን ያለው እንደዛ አይነቱን ውሃ ነው የሚተሳሰቡ እነሱ ግን በስነ ስርዓቱ የሄደውን ውሃ በእንደዚህ አይነት መልኩ እንደሚጠቀሙ እየተቀሰ ነው ሰው تمام 10.9 احنا بنستهلك في زراعه الارز 10% 9ን የምንጠቀመው ለእንስሳ ማለት ለእንስሳ የምግብ ለሚውል እህሎች ማብቀያ ነው ለሱ የእርሻ ነው የምናውለው ማለት ነው በመስኖ ደረጃ 7.8 مليار ما نصدره من ارز بما يعادل حوالي 175 دولار فقط ግን
የምን አበቅላቸው ሩዞች ለምሳሌ በመናይበት ወቅት ይላል 9 ነጥብ ምናምን የሆነውን ፐርሰንት ያው ወደ ውጭ ሀገር የምንልከው ይላል። ከዛ ላይ የምናገኘውን በዶላር ብናስበውና የምናባክነው የውሃ ብዛትን ብናስበው ይላል። እንግዲህ ምን ያህል ሂሳብ ውስጥ እየገቡና የራሳቸውን ሪቫይዝ እያደረጉ በደንብ እያሰቡበት ነው ስለ ራሳቸው። في بعض في احدى الدول حاولت ان تشتري من مصر مياه الصرف المتر بدولار. ለምሳሌ አንድ ሀገር ይላል እርግጠኛ ነኝ እንትናት እስራኤል ናት እና አንድ ሀገር ከኛ ውሃ ውሃ ላይ 1 ሜትር ኪዩብ በ አንድ ዶላር ለትገዛን ተስማምታ ነበር አይ ነው ማብያና ሀልሆምሽ ሊያ للاسف ما لدينا من موارد اذا كنا بنقول حوالي 60 مليار متر مكعب ስለዚህ ካለን 60 ቢሊየን ሜትር ኪዩብ ውሃ ካለን ያቋረጣው ነው زي الزباله بالظبط اللي عندنا ما بنبيعهاش سنكه عايز تاخدها مياه لم تستخدم حوالي 60 مليار لو بعنا المتر في الدولار بدولار واحد يبقى احنا عندنا 60 مليار دولار في مصر بدون عمل منم سرا سانسرا 60 بليون متر كيوب وها لنيا يمطالن نو قال ስለዚህ የሆነ አንድ ሀገር ተስማምተን ነበር 1 ሚሊዮን ሜትር ኪዩብን በአንድ ዶላር ብንሸጠው 60 ሚሊዮን ሜትር ኪዩብ 60 ቢሊዮን ሶሪ ሜትር ኪዩብ ውሃውን ስንሸጥ በአንድ ዶላር እንኳን ብናስብ በአመት 60 ቢሊዮን ዶላር ይኖረናል ይያለ ነው يعني دخلنا من المياه إدارة استخدام. تخيل حضرتك مثلا في مصر وأنا في جميع اللقاءات بذكر هذه الفارية إزاي أن احنا في مصر بننتج موز في موز إنتاج الموز في الأرض الزراعية الأرض الصحراوية. الموز معروف في العالم أنه بينتج في على مياه الأمطار. لمس علي على إنيا موز موز يمنامرتو بزي بزنابوهان ግን በአለም ላይ የሙዝ የሚበቅለው በወንዝ ምንድነው በዝናብ ብቻ ነው ይላል እና የውሃ አጠቃቀምን ስርዓት ማለት በዚህ መልኩ ስናደርገው ምን ያህል ውሃ እንደምን ፈጅ ብሎ ለማሳየት ነው ሶሪ ናም على ما يسمى بالمياه الخضراء الجرين ووتر مصر الدولة الوحيدة في العالم التي تنتج الموز في أرض زراعية الموز يروى بعالم لا يمجمر واغرنات موزن بارشا مريت لاي يمتامرتنا بمسنو يمتاوكلو يمجمر واغر بتشن يوانات كل يومين أو ثلاثة بالكثير عشان أنتج صباع موز واحد بيستهلك 200 لتر ميه برميل 200 لتر ميه عند موز لما بكل 200 لتر وها تفاجئ الليل يعني على صباع الموز الواحد من اجل انتاج صباع موز واحد عند تم عند قر موز لما بكل كيلو الموز كفيل ان انا انتج بدلا منه 2 كيلو ونص قمح بس فانتا 2 كيلو ለምሳሌ ስንዴ ባመረት የሚሻለኝ የሆነውን ማለት ነው። في سنة 72 مصر كانت تقوم بزراعة 6000 فدان فقط من زراعة الموز. በጣም ይገርመው ወደ 72 ሄክታር የሚደርስ መሬት ላይ ግብጾች በ72 በፈረንጆቹ አቆጣጠር ያንም ያክል እርሻ ላይ ሙዝ ዘርተው ውሃ ያጠጡ ነበር። በጣም ሙዝ ይረጩ ነበር ወደ ዱባይ ወደ ሱሱ ምንድነው ወደ ሳውዲ ወደ መሳሰሉት ማለት الان وصلت 60000 فدان አሁን 60000 ሄክታር ደርሷል አለ አሁን የሚያመርቱት استهلاك يتصدر كمان استهلاك الموز في مصر من المياه يعادل تقريبا مواد الاسرائيل كلها مواد الاسرائيل كلها بيستهلك الموز المصري 1.4 مليار متر سبحان الله كيموزو بتشا كعند 10ኛውን የውሃችን ያለውን በሙሉ ሙዙ ብቻውን ይወስደዋል አለ مواد الاسرائيل 1.6
الى اي حد بس على الموز بس الموز فاكهه واحده بتقلالو 6 ب 10 6 ك 10 ويم دغمو ب انتن كوسنو 60 ب 100 ما نوع واحد نوع واحد محصول عنده بتشا يا مجبين واحد بنستهلكه احنا عندنا خمس محاصيل بتستهلك 59% من مياه الوارده من النيل اللي بينيا اجر اربع عينات يا ازرت عيناتوش ناتشو ب ጠቅላላ ካለን ውሃ ላይ 90%ቱን የሚበሉ القمح والذره والمو አንደኛው ስንዴ ነው ሁለተኛው በቆሎ ነው ሶስተኛው ሙዝ ነው አራተኛው አሶ ሱከር እንደዚሁም ሸንኮራ ነው እነዚህ አራት ነገሮች በጣም ውሃ ካለ አግባብ የምናጠፋባቸው የሆኑ የአዝርዕቶች አይነቶቻችን ናቸው والارز دول بيستهلكوا تقريبا 59% 95 سوري 59 በመቶ 59% ማለት 59 በመቶ ኦልሞስት 60 በመቶ من موارد النيل اللي جاي لنا من النيل التركيب المحصول ده لابد ان ينظر فيه يعني انتك صباع موز سلازي كان نايل وينز ويم كاباي وينز ميمطالنن يوها شروتا بتقام للناسببتنا لنتنققلت يغبال الى ام انت كيلو طماطم سلازي بزي عينتو يا اكاهيد تتن بموز فانتاتي ماتي مونش ليلوچ وها ما يفجو نغروچ اندزيوم بتقام بزو جنزب لياسكنيو ميچلو وهام بتقام ما يفجو نغروچن موساد انت هي محتاجين ده محتاجين ده ولكن احنا الطماطم كيلو الطماطم بيستهلك بالظبط دي فاكهه برضو ممكن نستغنى عنها لكن بيستهلك الطماطم مياه قدر صباع الموز አንድ ኪሎ ቲባቲም ለአንድ ሙዝ ምናወጣውን ያህል ነው ለአንድ ሀባ ሙዝ ምናወጣውን ያህል 2 ኪሎ ቲማቲም ማምረት እንችላለን እና እን كل المسؤولين وكل حد محطوط على اداره وزاره او اداره منشاه معينه انه يدير الموضوع صح يدير الموضوع صح لان احنا داخلين على فتره فعلا لو تم انشاء سد النهضه اعتقد ان كل واحد فينا يعني لا هيعرف يعمل اللي بيعمله كل يوم بالميه لان مش هيبقى فيه النسبه اللي بناخدها من الميه كل يوم للاسف هذا تهديد بتلي بسد النهضه اي لا هو مت ودنيا جدب ماشي ما يلقاچهم سلازي ايه جدب بيجدببت وقت عاون يالو ايه يبكنت اتقاقماچن بقولو مشاشال አለበት እንግዲህ ህዝቡ ማወቅ አለበት ይሄን ነገር ምክንያቱም ይልና ይሄ ይጨምርለታል للدوله المصريه هو تهديد للدوله المصريه ان شاء الله ونتمنى ان يتم ايه كبار يونا يا جبس اجرن يا تدقنبات يونا ادغا نو خلال الشهور اللي جايه ان شاء الله يتم حل الازمه دي دكتور محمد رجب الزغبي خبير المياه بشكر حضرتك جدا على وجودك معانا في سما بلدنا واوعدنا ان حضرتك تكون معانا في حلقه ثانيه نتكلم بقى عن الموارد البديله زي المياه الجوفيه لان كنا بنتكلم بره ولكن الوقت ما سمحش في موارد ثانيه ممكن نستخدمها زي المياه الجوفيه ان شاء الله عايزك مقرشه لي انا الساعه ده مو بتام وساي نجر نو جبصوج بمريت كرسه مدر وسط ياله يوها حب بتام ብዙ እንደምትናገር ሰማለሁኝ ስለዚህ በከርሰ ምድሩ የውሃችን ደግሞ እንዴት ምን ያህል ብዙ እንዳለንና እንደገና በምን መልኩ መጠቀም እንዳለብን በሚቀጥለው ፕሮግራም ይዘን እናወራለን ይላል እንግዲህ ይሄንን ነው የምንለው ሁልጊዜ ምን ያህል እነርሱ በዚህ መልኩ የእንትኖችን ምንድነው ስሙ በዚህ መልኩ ምን ያህል እንደሚጠቀሙና ምን ያህል በዚህ የውሃ የብክነት ሂደት ውስጥ ያሉ እንደገና ሌሎችም ባለፈው የተከስነው ውሃውን ለበረሃ የመልቀቅ ለባህር ውስጥ የመድፋት ሌሎችም በጣም ብዙ ጣጣዎች አሉባቸው እነዚህን በሙሉ ነው እንግዲህ ማወቃችን ለኛ ትልቅ የሆነ ጥቅም አለው በነገራችን ላይ ሼር ማድረጋችሁን እንደዚሁም ለ ወንድም እህቶቻችሁ ማስተላለፉን አትርሱ ምክንያቱም እንደዚህ አይነቱ ግንዛቤዎች በእኛ ላይ መፈጠራቸው ብዙዎች ወደፊት አሁን መንግስትም ተያይዞ ለሚመጣው ነገር ኢንሻአላህ ዝግጁ ያደርገናል ስለዚህ ምንድነው ለሀገራችን መስራት የምንችለው ነገር እሱን ሁሉ እናያለን ከዚህ በመቀጠል የምናየው ኢንሻአላህ በአልጀዚራ በትላንትና ወለት የነበረኝን ውይይት ነው የሌሎቹንም የኔንም በተወሰነ ደረጃ እንድትሰሙ ትፈልጋለሁኝ
ከዛ በቀጣይ አንዳንድ ወንድሞችም የጠቆማችሁኝ ነው አይቼዋለሁኝ። ለምሳሌ በአልሑራ ቀናት አልሑራ ላይ በእንግሊዝኛ ዑመር ራዚ ወንድማችን ዑመር ራዚ እዚህ ሀገር ነው የሚኖረው። እሱም ከአልጀዚራ ምንድር ከአልሑራ ከሚባለው ቻናል ጋር ባለፈው ነው የተወያየሁበት። በጣም ቆንጆ ውይይት አድርጓል። እንግዲህ አቅሙን አላህ ከሰጠኝ እንሻላ የእሱንም ለመተርጎም እሞክራለሁኝ። ስለዚህ ወይም ቀንጨብ ቀንጨብ አድርገን በጣም ወሳኝ የሆኑትን ሀሳቦች የሁሉንም የምናይበት ሁኔታ ይፈጠራል። ለአሁን ወደ አልጀዚራው እንሻላ ሀሳብ ወስዳቸዋለሁ። أعلنت وزارة الري المصرية انعقاد جولة جديدة لمفاوضات سد النهضة اليوم بين ممثلين عن مصر وإثيوبيا والسودان تحت رعاية الاتحاد الإفريقي. وأضافت الوزارة أن هذه الجولة ستستمر أسبوعين وستبحث التوافق على نقاط قانونية عالقة والتوصل إلى اتفاق ملزم بشأن قواعد التعبئة والتشغيل. انقذيب أفريقيا وبرد ከደቡብ አፍሪካው ፕሬዚዳንት ጋራ እና እንደዚሁም የተለያዩ መንግስታት አብዱልፈታህ ሲሲ የእኛን ጠቅላይ ሚኒስትራችን ዶክተር አብይ አህመድን እንዲሁም ሌሎችንም ያካተተው የሆነው የኬንያው መንግስት እንዲሁም ወደ 11 የሚደርሱ የታዛቢዎች እና ሌሎችም ያተካተቱበት የሆነው የስብሰባ ሂደት ለ11 ቀን ነው የሚለው እሷ ሁለት ሳምንት በሚል ያስቀምጣል። يعقد اللقاء عن بعد بمشاركة وزراء الري في مصر والسودان وإثيوبيا مع مراقبين من الاتحاد الإفريقي والاتحاد الأوروبي والولايات المتحدة. ሶስቱም የዓለም አቀፍም አሉ የአፍሪካ ህብረት የተባበሩት መንግስታት እና የአሜሪካው እንደዚሁ ተወካዮች አሉ ማለት ነው በዚህ ስብሰባ አሜሪካ። هذا واعلن الوفد السوداني المفاوض انه استكمل استعداداته لجوله المفاوضات بعقد اجتماع تحضيري. በሱዳን በኩል ሙሉ የሆነ ወደፊት የስምምነት ሂደት ምን መምሰል እንዳለበት የሚያሳየው የሆነ ሰነድን አዘጋጅቼ አቅርቤያለሁ ይላል። من جانبه أشار وزير الموارد المائية والري المصري إلى اعتراض مصر على الإجراءات الأحادية أو على الإجراء الأحادي لملء سد النهضة دون التشاور والتنسيق مع دول المصب، مضيفا أن الإجراء الإثيوبي يلقي بدلالات سلبية توضح عدم رغبة إثيوبيا في التوصل لاتفاق عادل. كما أنه يا جبسو يا مسنو مينستر إثيوبيا بتشاوان يدتشبت ያለውን ሁኔታ በመቃወም ደረጃ እና ከዚህም በኋላ ብቻዋን የምትንቀሳቀስበት ሁኔታ ሊኖር አይገባም የሚል ምልከታ ያዘና ተቃውሞን ያቀፈ ሐሳቦች አቅርቧል። جراء يتعارض مع اتفاق اعلان المبادئ. وأكد الوزير المصري على أهمية سرعة التوصل لاتفاق حول ملء وتشغيل سد النهضة بحيث يتم التوافق حول كل نقطة من النقاط الخلافية، مشيرا إلى اقتراح مصر لآلية العمل خلال الاجتماعات الحالية التي ستعقد لمدة أسبوعين. لذي بزي بكتاي بولت سامنت يويت هيدتا تشلي ከዚህ በፊት የነበሩትን አንዳንድ ስህተቶቻችን ብሎ አርመን ከዚህ በኋላ በጣም ህግ አክብረን የምንሄድበት ሁኔታ ሊኖር ይገባል የመሳሰሉትን የሚል ሀሳቦችን አቅርቧል። وأكد أنه بناء على القمة المصغرة فإن التفاوض الحالي سيكون حول ملء وتشغيل سد النهضة فقط وأن التفاوض حول المشروعات المستقبلية سيكون في مرحلة لاحقة بعد التوصل لاتفاق سد النهضة. ስለዚህ በዛሬው ወይም ከዚህ በኋላ ባለው የሁለት ሳምንት ውይይታችን የውሃው ሙሊት ጉዳይና ከዚህ በኋላ ወደ ስራ የመግባት ሂደት ላይ በተመለከተ እንዴት ነው የሚሆነው የሚለው ላይ አተኩረን በሱ ላይ መስማማት አለብን። ከዛ በኋላ ሌሎቹን ጉዳዮች ነው የምናወራው የሚል في نهاية الاجتماع تم التوافق بين الوزراء على قيام اللجان الفنية والقانونية بمناقشة النقاط الخلافية خلال اليومين القادمين الرابع والخامس من أغسطس في مسارين متوازيين وعرض المخرجات في الاجتماع الوزاري يوم الخميس السادس من أغسطس. ከዚህ በኋላ በአራት በአምስት በስድስት ኦገስት በዚህ ወር ውስጥ የተለያዩ በተለይ ከህግ ጋራ የተያያዙ
ነጥቦች ላይ ደግሞ የመስማማትና የማውራት ነገር ይኖራል። ለዚህም ለእያንዳንዱ ራሱን የቻለ ሰብ ኮሚቴዎች ተቋቁመው በዛ መሰረት ነው ምን ሄደው ወይም ንዑስ ኮሚቴ። فيما وأكد نائب رئيس الوزراء الإثيوبي مواصلة إنجاز السد رغم كل التحديات التي تواجهها بلاده على حد تعبيره. متنبت جزء. بمكتل تكلاي مينستر أتو دمك مكونن بإثيوبيا بكل من المكان بتعم بزوج جروش بيجت معتم بزي باي قد بزوريا نجرجن يعني نش جروش وان هلو ألفا لذي درجة. درسالتش يميل ملكت استرالفون. لقد تعلمنا الكثير من تجاربنا في الفترة الماضية. كذي بفيت بنبر بن تشجروج بزونا جروجن تمرنا. إن التعبئة الأولى للسد لن تجعلنا نتراخى هي. سلازي يمجمرا ومليت عندنا الزناقة. محطة أولى لن نتوقف عندها. يه يمجمرا ونجي الزاولي يمنكم أيهون. علمنا ورؤيتنا لن تتحقق إلا بتكملة السد ونجعله واقعا وحقيقة ملموسة. سلازي بتقلاتشن مكتلالن يه قدب ونهونو بعيناتشن اسكنايد. يجب علينا أن ننجز كل المهمات وأن ننتصر بإكمال السد. سلازي دل ما رجال بن قدمون بمام والات فلسمو لتلي أيو عندان انكفاتوش أج مستات يلا بنم بلو. والمفتاح الوحيد هو وحدتنا الوطنية. لا زيدا قمو وانا ونا تلقو نقر إنيا يا هاجر عندنت مفتراتش النو بلو. في هذا الوقت هناك الكثير من القضايا التي يمكن إنجازها. سلازي بزي وقت بتعم بزو للنارقة قطعشونا أول النادرقة شومي قبو بزو قدعوش اللبن عندها قد بالرقص والأغاني فرحة عارمة بالشوارع الإثيوبية بعد انتهاء المرحلة الأولى من ملء خزان سد النهضة. دعونا نتابع. مزيد من التفاصيل ينضم إلينا عبر الأقمار الاصطناعية من الخرطوم الصحفي محمد عمر. محمد، ما هي الأخبار المتعلقة ببدء التفاوض مرة أخرى في هذه القمة الجديدة أو في جولة المفاوضات الجديدة بين مصر والسودان وإثيوبيا؟ بزيه يا أفريكا أبرات عن عديس جمرو ويت ديت نبر أتك عليه هنا تعاونه يمتلو كسودان نو ميزقبو مكناتهم وانا من نشاو كسودان سلنبرا يزيه أفريكا أبرات حسام. نعم حياة، بالفعل استؤنفت مفاوضات سد النهضة الأثيوبي اليوم بين الدول الثلاث. الجلسة كانت جلسة إجرائية برئاسة مصر، هذه الجلسة التي حضرها المراقبون من دول الولايات المتحدة الأمريكية ومفوضية الاتحاد الأوروبي وكذلك الاتحاد الإفريقي الذي يرعى عملية التفاوض في هذه الجولة من المفاوضات. هذه الجلسة كانت جلسة إجرائية قدمت فيها الدول الثلاث ووزراء الري الثلاث رؤيتهم للنقاط العالقة وكيفية إدارة المفاوضات في سوستم هاجراتوش بابزانيو كذيب على ليهون ميقباون يا
አባይ ግድብ ላይ ሂደቶች በተመለከተ የተለያዩ ሐሳቦችን ይዘው የቀረቡበትና እንደመነሻ የታረሙና ይሄ ነው መስተካከል ያለባቸው ከዚህ በኋላ መሄድ ያለብን በሚል ሐሳቦችን ያቀረቡበት ነበር ነው ضمن الايام القليله القادمه حسب مصادرنا المطلعه حيات بان الدول الثلاث ما زالت كل دوله متمسكه برؤيتها ومتمسكه كذلك بتعنتها وما زالت الخلافات هي الخلافات خمس خلافات በሁኔታው እንደደረሰን ይላል ጋዜጠኛው በጣም ውጥርጥር ያለ ውይይት ነበር የተካሄደው ሁሉም በራስዎ ሐሳብ ላይ ክችች ያለበትና ድርቅ ያሉበት ሁኔታ ነው የሚታየው እናም خمس نقاط فنيه وثلاث نقاط قانونيه ما زالت الامور አምስት የቴክኒክ ጉዳይና ሶስት ደግሞ የህግ የሆኑ ጉዳዮች ላይ በጣም ሁሉም የራስዎን ሐሳብ እንደያዘ ነው ያለ النقاط الخلافيه تبرح مكانها حتى يومنا هذا وسط مشادات كلاميه بين مصر واثيوبيا በተለይም በሱዳንና በግብጽ በጣም ጠንካራ የሆነ የንግግር ለውጦችም ተከስቶ ነበር ይላል مصر تحفظت على الملأ الاثيوبي وكذلك السودان تحفظت على الملأ الاثيوبي واعتبرته خطوه احاديه واعربت عن በኢትዮጵያ የመጀመሪያ የሙሌት ሂደት ላይ የተናደዱ ይመስላል ግብጽም ሱዳን تخوفها الشديد من الخطوه التي قامت بها اثيوبيا فيما يتعلق بالنقاط الخلافيه هي متعلقه بالامور الفنيه والتي تبدو الاصعب في هذه الجوله من المفاوضات متعلقه بالزاميه الاتفاقيه بابزانياو كن كتكنيك غير بتعازهم ولا بريلوتشو كباد يهونونا ሁሉም ላይ ትልቅ የሆነ ተጽዕኖ የፈጠረው ነገር እና ላለመስማማት የዳረጋቸው ነገር ወደፊት የዋስትና የመያዣ ብለው ያስቀምጧቸው አንዳንድ ስርዓቶች ናቸው كذلك متعلقه بمرجعيه هذه الاتفاقيه وكذلك باليه فض النزاعات عندهم بشجر جيزي ودمان النملس ود ተባበሩት መንግስታት ወይስ ወደ አፍሪካው ሌላው ደግሞ ህግን በተመለከተ ምን ከተለው በኮሎኒ ግዜ ወይም በቀኝ ግዛት ግዜ ተስማማንባቸውን ህግጋቶች ነው ወይስ የዚህ መጨረሻ ላይ ያለው ነው እንደዚህ አይነቱ ነገር ነበር በአብዛኛው ሲነሳ የነበረው التي حولها الخلاف الكبير السودان كان قد قدم مقترحا فيها باللجنه وسيطه بعد وزراء الري في حالة فض النزاعات أثيوبيا وافقت على هذا ومصر وافقت لكن أثيوبيا قالت بأنها لابد من الرجوع لرؤساء الدول وهم من يلزمون الأطراف الثلاثة بالحل حالة نشوب نزاعات በአብዛኛው ያሉትን አንዳንድ ውይይቶች ካደረጉ በኋላ በተለይም አንድ ችግሮች በሚፈጠሩበት ወቅት ጉዳዩን ሊያዩት የሚገባው የአፍሪካው ንጉሳት ወይም ደግሞ መሪዎች ናቸው ብላ ነው ኢትዮጵያ የምታምነው ግን ግብጽ ደግሞ ወደ ተባበሩት መንግስታት እና የጸጥታው ምክር ወይም ወደ አሜሪካ የሻገር ነው የምትለው ይሄ አንዱ በጣም ወሳኙ مصر والسودان تتحفظان على هذه الخطوه بينما اثيوبيا تستند على اعلان المبادئ عام 2015 كذلك في هذه الجلسه وفي هذه الجوله من المفاوضات حياد ظهر بعض التباين بين الوفدين السوداني والمصري فيما يتعلق بالمشاريع المستقبليه مصر تريد ليلو بسوداننا بجبس بكل دغمو بتام تلك ليونت يفطروا غداي ግብጽ አሁን እንድንተነጋገር የምትፈልገው በግድቡ ጉዳይ በቴክኒክ ጉዳይ ላይና እንደዚሁም ኢትዮጵያን በዚህ ግድብ ላይ ራሱ መያዣዎችና አንዳንድ የዋስትና ጥያቄዎች ነው የምታሾረው ግን ሱዳን ደግሞ ወደፊት ከዚህ በኋላ ባሉት የተለያዩ ግድቦች አሁን ምክንያቱም ብዙ ግድቦች መገደብ ይፈልጋሉ እንደሚገባኝ ሱዳኖች እንደዚሁም ሌሎች የልማት ሂደቶች አሉና ከዛ ጋር በተያያዘ እናውራ ነው የምትለው በተለይ የእርሻው የመሳሰሉት እንደሚገባኝ ከሆነ በጣም ጥሩ የሆነ ፓርት እስከዛሬ ድረስ ግብጾች አሁን ራሳቸውን ነካክተው አመጡትና ይሄን ጉዳይ ሱዳን እስካሁን ትንሽ ነው የምትጠቀመው ከዚህ ውሃ ማለት ካለው ብዛት አቋያ ለግብጽ አልፎ ሜድላት 55% ሆኖ ወይም 55.5% ሆኖ
ቢሊየን ሜትር ኪዩብ ሆኖ ለሱዳን ግን የተሰጣት 10 ምናምን ውስጥ ቤት ነው። ስለዚህ 10 ቤት ብቻ ፐርሰንት ለእርሻ ለምን ለማስፋት ከፈለገች አንዳንድ ነገሮች ስለዚህ ብዙ ልጠይቅ ትችላለች ዋው ካለፈ በኋላ ባለው ላይ ማለት ነው። اتفاق متعلق بتشغيل وملء السد فقط والمشاريع المستقبلية ينظر لها في المستقبل بينما السودان يريد النظر للمشاريع المستقبلية لأنه تهمه كثيرا باعتبار أنه لديه مشاريع ستكون على ضفاف النيل الأزرق فلذلك يريد إجراء إدراج المشاريع الزراعية في هذا سلازي بتلي سودان لو دفتو لم تسراتشو ويم لم تفلقاتشو يتلي علمات قداوش ميرداتي ونسا منتن كاونو ما كانت تفلقالك هذه المشاريع المستقبلية في هذه الاتفاقية. كذلك من النقاط الفنية العالقة حتى يومنا هذا هي مسألة الملء والملء في أوقات الجفاف والجفاف المتعاقب ما زالت يعني حولها خلاف كبير الكمية ليلى وها دركت بمتعبت وقت باللولاي بس كاون تسمع مبت نقريلم بتعام تلقو عندينيو أشجاري ونتبهين ባለፈው እንደነገርኳችሁ ድርቅ ሲመጣ ኢትዮጵያን ሙሉ በሙሉ ጉዳዩን እንድትሸከም ነው የሚፈልጉት ሚ التي ستخرج من سد النهضه في حاله الجفاف المستمر والجفاف المتعاقب كيف ستكون ما زالت مصر تصر على الا تنزل مياه السد العالي من نسبه معينه بينما اثيوبيا تتحدث عن انها لا يمكن ان يمكنها ان توفر مياه اصلا لا تمتلكها في اوقات እና በግብጽ በኩል ምንም አይነት ሳይጎድል ለኔ ሊደርሰኝ ይገባል የምትለው ነገር አለ። ግብጽ ማን ኢትዮጵያ ደግሞ እኔ የሌለኝ ነገር ዴት ነው መሰጥሽ በደቅ ጊዜ ከራሳችን እንግዲህ ውሃ ከሞላ ነውም ወይም አውጥተን እንድንሰጣት ፈልጋለች ማለት ነው። ስለዚህ እንዲህ አይነቱን ድርቅና ያው نو مالتهم يا الجفاف. إذن السودان مصر على موقفه بضرورة التوصل لاتفاق ثلاثي وأن التفاوض يعني هو الخيار الأنجح والأفضل للوصول لاتفاق ثلاثي. وكذلك السودان يعني كون لجنة عليا حياة برئاسة رئيس الوزراء السوداني الدكتور عبد الله حمدوك وهو يتابع هذا الملف بنفسه. እናም በሱዳን በኩል ሶስቱንም ሊያስማማ ይችላል የሚላቸውን ነገሮች ይዞ ቀርቦ በጠቅላይ ሚኒስትራቸው አብደላ ሐምዱክ በሚባለው ሰው የሚመራ የሆነ ቡድን አዘጋጅቷል እና በዛ ላይ ግፊት ያለ ሪፍቀተ ዑመር ማኒስ ሚን መጅሊስ አልውዛ ራኢሰ ወዚር ሹኡን መጅሊስ አልውዛራ ወከዛሊከ ወዚር አልዓድል አስሱዳኒ ወከዛሊከ ወዚር አልኻሪጂያ አስሱዳኒ ዑመር ቀመር አዲን ወከዛሊከ ጂሃዝ አልሙኻባራት አልዓማ ወልስቲኽባራት አልዓስከሪያ ወከዛሊከ ወዛረት አልዓድል አስሱዳኒ ሙመሰለተን ቢወዚሪሃ ነስር አዲን አብዱልባሪ ኢዘን አስሱዳን ዩሊ ሃዛል መልፍ ኢህቲማማን ከቢራን በአጠቃላይ የተለያዩ እርከን ላይ ያሉ ባለስልጣኖችን ሁሉ አካቶ ሱዳን የሄደ እንደሆነ ነው የሚጠቅስልን እና ጉዳዩ ላይ በጣም ትልቅ ትኩረት ويتحفظ على هذه الخطوه الاثيوبيه والتي في الاجتماع وفي القمه التي عقدت قبل ايام القمه السباعيه للاتحاد الافريقي كان الاتحاد الافريقي قد تحدث عن ان الملا الاولي لاثيوبيا بات واقعا ومن الافضل تجاوزه والنظر للملا المقبل والخطوات المقبله اذا المفاوضات تبدو متعثره غدا وبعد غد جلسات للجان الفنيه والقانونيه كل على حده የሙሊት ጉዳይ እንደ አዲስ ሱዳኖችም ሆኑ ግብጾች ያነሱትን የአፍሪካው ህብረት አጠቃላይ አየሩ የሚለው ይሄ ነገር ኦሬዲ ሆኗል ከዚህ በኋላ ብናልፈውና ወደሚቀጥለው ሐሳብ ብንሄድ የሚል ነው ያለው ግን ያም ሆኖ ነገሮች እስካሁን ድረስ የተወጣጠሩ ነው ያሉት الخبراء والمراقبين وفقا لمصادرنا المطلعه بان هذه اللجنه الفنيه والقانونيه ستبحث النقاط العالقه وبغيه الوصول لاتفاق وكذلك الاتحاد او الخبراء بالاتحاد الافريقي كانوا قد قدموا تقريرا به مقترح او سيناريوهات مقترح للحل السودان استحسن هذا وقال انها يمكن الرجوع اليها للوصول لحل توافقي بين الدول الثلاث بسودان بكل انجدي كلهم كسموا بهالا ሌሎቹ በታዛቢነት ያሉትም ሰዎች አንዳንድ ሐሳቦች ሰጥተውባቸው ያስቀመጡትን አንዳንድ ነጥቦች አሰምተው ነበርና ያንን ሱዳን እንደተስማማች ነው መጨረሻ ላይ ተከሰተ።
طيب محمد، في ظل المال الأولي لخزانة سد النهضة وتصريحات مصر المتعلقة برفضها والتحفظ على ذلك وما تتحدث عنه بشأن السودان، هل من تسريبات بشأن كيف بدأ اللقاء اليوم لاستئناف هذه المفاوضات في ظل فشل جولات المفاوضات المتتالية السابقة؟ ከዚህ በፊት የነበሩት ውይይቶች አንድ ነጥብ ላይ ባለመድረሳቸውና እንዲሁም የሙሊቱ ሂደት ደግሞ መሳካቱ አንዴ ማድረጓ እሱን በተመለከተ በምን መልኩ አጥፈውት ወይ በምን መልኩ አልፈውት ነው የዛሬውን ስብሰባ የጀመሩት ነው እንትላ يعني حسب مصادرنا المطلعة الجولة اليوم وجلسة اليوم من المفاوضات بدأت بكلمات لوزراء الدول الثلاث وسط تباينات بين الدول الثلاث وكذلك وسط مشادات كلامية بين الوفدين المصري والأثيوبي مستر ملكو بدرسين انفورميشن مسارات بإثيوبيا أننا بقبس بكل بزي بكل تنش تنكر ريالو የቃላት ልውጦች እንደተጀመረ ነው ንግግሩ። كذلك وسط احباط من الوفد السوداني الذي يتحدث عن تعنت اثيوبي ومصري و በሱዳን በኩል ግን በሁለቱም መካከል ያለው ጭቅጭቅ እንዳስጨነቀውና ተስፋ ሊያስቆርጠው እንደሚችል የገለጸ ባለበት ሁኔታ ነው ያለው። كذلك يتحدث عن لربما أزمة ثقة بين الدولتين وهي ما تعرقل هذه المفاوضات وتصطك حولها الدول دون الوصول لاتفاق ثلاثي. السودان منزعج جدا. በሱዳን በኩል ከባድ የሆነ ጭንቀትና ምንድን ነው ቁጣ አስከትሏል። የኢትዮጵያና የግብጽ አለመተማመንና በመካከል የሚለዋወጧቸው ሀሳቦች በሙሉ ማለት ነው። من هذه الخطوات ومن هذا التعنت الأثيوبي المصري فيما يتعلق بهذه المفاوضات وهو تحدث عن أسبوعين فقط لهذه المفاوضات لا زيادة عليها وتحدث عن ضرورة أن يكون للمراقبين دور والذين ما زال دورهم رقابيا حتى هذه اللحظة. السودان يتحدث عن ضرورة المراقبين بأن يكونوا وسطاء لبغية الوصول لاتفاق ثلاثي بين الدول الثلاث. التعنت كان ما ميز هذه الجلسه بعد قال انجري يا ويتو هيدت كباد اندنبرنا بهولم بكل تنش يموتر نجر اندنبر السودان بكولس سامن بوالا كزي بوالا مفجت يلبتم يميل يا تازابيوچ راسو تولو اندو تيت اندياماتونا اجاچو اندياسگبو بتام چانا يماسايت نجر الله نو ميلو ከዚህ በኋላ አንድ ሴት አለች ተወያይ ግብጽ አይናት የሷንም ባጭሩ እንሰማና እኔ የبدأت الجلسة بمشحنات او بدأت بتبادلات للاتهامات بين الدول الاطراف شحنات اللي بدأت بها በተለያዩ የስም መሰጣጣት ወይም ደግሞ ለምን ይናረክ ሻረክ በሚል የሆነ ግብ ግብ እንደተጀመረው ይቱ እንግዲህ ተነግሮናል ነው ያለች ልጫውን ተነግሮናል واللي كانت قبلها طبعا انا من وجهه نظري بتفرغ من مقدما جوله المفاوضات اللي جايه يعني المفاوضات دي بتفرغها من غايتها ومن مضمونها احنا دلوقتي صعب جدا انا بتوقع ان هو من الصعوبه بمكان ان احنا نتوصل لاتفاق في خلال الاسبوعين تحت مظله الاتحاد الافريقي بني بكل باولا سامنت است بافريكا عبرت طلاسر سمنات من درس هيمسلنيم تلالج وخاصة في نقطة كتير مش واخد باله منها بيان الاتحاد الأفريقي يا أستاذة حياة الأخير لا يوجد به نص لاتفاق ملزم يا أفريكا أبرتي مش الرشاة سامونو نيستاو عدن هسابوش لاي إثيوبيا يا مسجد دويم دقمو باتك علي بقود دولة إيهيكي من درق على البتيمين ما سرع اللون البيان كله عبارة عن صياغات إيه تحس تدعو يشجع الاطراف كلها تعبيرات بعدك على يا عرفت نغرو مزجيا يجبال يمسلنيال يا مساسلوت ويم يسمانال منامن يميل نونا ايه مون علبت منام بميل تنكرى عينات حساوت شلوتم يعني تعبيرات لتشجيع التفاوض بروح الود والاخوه ما فيهاش شيء ملزم ما قالناش بيان الاتحاد الافريقي ان احنا لازم في المفاوضات اللي بيتم يعني اجراءها خلال الاسبوعين دول ان احنا نوصل لاتفاق ملزم حسن النيه الاسبوعين دول وللاسف يعني فوكي وكذلك المشاهدين
እንግዲህ የዚች እህታችን ሀሳብ በአጠቃላይ ተመሳሳይ እና አሁን ያልነውን ነው። እስኪ ወደዚህኛው ሰው የሚሄድ أما رأي أذهب إليك دكتور جمال البشير. دكتور جمال، البعض يتهم إثيوبيا بأنها ليست جادة بشأن هذه المفاوضات ولا تقدم حسن نية، حيث أنها قامت بخطوة الملء الأولي دون الالتزام بالاتفاق مع مصر والسودان، ويتحدث عن أنها فقط تدخل هذه الجولات لكسب الوقت. كيف ترى ذلك؟ بسودان بقبص بكل يمن سما ودمس إثيوبيا እስካሁንም ድረስ በጣም ጉዳዩን በደንብ እንዳልያዘችው እና የራሷን ስራ እየሰራች ጊዜ እየገዛች ዝም ብላ እየቀጠለች እንደሆነ እና ፈጽሞ መልካም የሆነ እሳቤን እያሳየች አይደለም ብለው ይወቅሷታል። እና አንተ ምን ትላለህ? አሽኩሪክ እህቴ አወለን ወሊ ضيوفكي وكذلك المشاهدين أنا أقول أختي الكريمة والمشاهدون أيضا، إثيوبيا كانت واضحة منذ البداية بأن كما سجنك بوالا ولنم سوان مونا كدوشوان النات ملكاتوشن يا أني حساب إثيوبيا كدرو جمرو قلت سنات بلنال نا منم أينات يدبكتشو مونا يا اسكرتشو نغيرنا يعني بانها تتفاوض متمسكه بالقوانين الدوليه وكذلك القوانين والاتفاقات التي عملتها في 2015 وان او بزي هيدتوا غداي لاي فصمو يما تدردربتنا يما تالفاچو غداوچ ميبالوت اندنيا يا عالم اقف يوها هغوچن اتتسم ሁለተኛ በ2015 የተፈረመው የሶስትዮሽ ስምምነት እሱንም ሳትነካ እየሄደች ነው ያለችው። ግድቧን የምትሰራው በዛ መሰረት ላይ ብቻ ነው። وعلى غرارها هي مستمره واما ما يتعلق بحسن النيه በحسن النيه የምትሉት ማለት የመልካም ሐሳቤን አታሳየም ለምትሉት وكذلك التخطيط وما والاستراتيجيات التي قدمتها لمصر والسودان እንደዚሁም በአጠቃላይ ይህ ስብሰባ በጥሩ መልኩ እንዲያልቅ ኢትዮጵያ የምታቀርበው የሆነው በአጠቃላይ ስትራቴጂና አካሄዶቿን በሙሉ بغمغما ملكو بيتال انها يعني تمضي في هذا السد دون الاضرار باحد فقد اثبتت ذلك ماننم يماي غودا يهونا اكهيد يهدچ اندهونا كدرو جمرو تناغر نبره يهننم بقربو منم اينت غودات سايدرس يغدبوان هيدت ياسكيدش مونون اسايتالچ اسمسكرالچ بالملء الاولي الذي تم يعني حتى بغير ارادتها وبغزاره هذه الامطار ياوم سوانكوان ما تفلغو ملكو بمطالات يا وها بذاتنا غورف انديوم زناب ይህ የመጀመሪያውን የሙሌት ሂደት ማስኬድ ይችላል። ለቲ ملأت السدود واغرقت السودان بعضا من مناطقها እንግዲህ በፊት እነሱ ከመያወሩት በተቃራኒው ይህ ውሃ ተሞልቶም ሌላው ቀርቶ ሱዳንን የተለያዩ ከተማዎቿን እስከ ማጥለቅለቅ የደረሰ ውሃ ነው ያየነው ማለት ነው። እነሱ ሚያሰሩት የነበረውን ታቆታላችኋል። ዋው አነሰ ሴንቲሜትር ቀነሰ ጂኒ ምናምን እያሉ ሲያወሩ አሁን እነሱ ጋር 15 ክልል ነው ውሃው ያጥለቀል። 15 ክልል አሰባችሁት? አንድ ቡጥ የሚባል የራሳቸው ግድብ አለ፣ እሱም ሙሉ በሙሉ አፍርሶባቸዋል። ትንሽ የግድብ ናት፣ የኤሌክትሪክ ማመንጫ ግድብ ማለት ነው። ስለዚህ ይህን አይነት ነገር እስከ ማድረስ ደርሷል ውሃው። ኢዘን فمع هذا الى الان جانب المصري اذا كان يرى في اثيوبيا عدم الجديه وكذلك ان يعني الوصف لاثيوبيا بالتعنت وهذا كله اظنه يعني مراوغات ان ينلو يتايه يهلو عينت هدتوش بمولو باثيوبيا بكل يتايه انكون اهونم اثيوبيان بتبريت بتبيتنيت የሚፈርጀው የሆነው የግብጽ አካሄድ ምን አይነት ብለን ልንገልጸው እንችላለን? ሙራዋጋት ማለት እንደዚህ ከማምታታት ከሚለው ውጪ ሌላ የሚገልጸው ነገር አይኖርም ማለት ነው። እቲ ካነት ተኻፉሃ ኢትዮጵያ ሚነል ቢዳያ ይሄንንም ነገር ደግሞ ነበረ ኢትዮጵያ
ያስቸገራትና የሚያስፈራት የነበረው የግብፅ አካሄድ እና በሁለቱ መካከል አለመስማማትን የፈጠረው لأن يعني عندما تأتي إثيوبيا تريد أن تتفق مع مصر والسودان وتقدم بعض الدراسات والتي توصل كل الأطراف إلى النتائج لكن يعني هي أيضا في يعني مسألة أنها تتعثر عملية ملء الخزان يا إثيوبيا تلقوا تشجرم ينبروا يا جبس በአንድ በኩል ወያያለው እያለች ጊዜ የማጥፋትና የማስቸገር በሌላ በኩል ደግሞ ኢትዮጵያ ጊዜ እንዳልፍባትና ይሄን አሁን የመሰለ የዘናብና የጎርፍ ጊዜ እንዳልፋት ተጠብቀ الوقت هي المحدد الذي هو في وقت المطر والفيضانات يام በግድቡ የሥራ ሂደት የተሰመረለት የሆነውና የታቀደለት የሆነው ጊዜ እንዳልፋት በጣም የምትጨነቅበት ጊዜ ነበር ኢትዮጵያ إذن أثيوبيا صارت بين مطرقتين كما أشرنا من قبل إما أن تستمر مع مصر التي تماطل وتأتي بأمور غرائب እንግዲህ ኢትዮጵያ በሁለት መዶሻ ማከል ነው ቁጭ ያደረግናት አንደኛው የግብጽ መዶሻ ሲሆን ያም በተለያየ አስገራሚና አስቂኝ የሆኑ የተለያዩ ኮተት የሆኑ ሐሳቦችን በየጊዜው ማስተናገድ አንዴ ባለፈው ያልኩት ነው ይሄኛውን እዚ ላይ ገልጾ عجائب كل مره في الجلسه يعني تاتي وتقول مثلا هذا السد من يعني من جانب المصري من السلطات الكبار قيل ان هذا السد الذي كنا نتفق عليه ليس هذا السد በጣም ከሚያስቀኝና እስካሁን ድረስ ከሚያስገርመኝ ከሆነው ከሱዳን ከመን ከግብጽ በጣም ትልቅ ስልጣን ውስጥ ተቀምጦ ይሄንን ያለው የነበረው የውጭ ጉዳይ ሚኒስትራቸው ነበር እና እንደዛ አይነት ትልቅ የሆነ ቦታ ላይ ተቀምጦ ስንስማማበት የነበረው ግድብ ይሄ አይደለም እስከ ማለት የደረሰ በጣም አስቂኝ ሐሳቦች ሁሉ ሲፈልቁ ነበር ኢላ ሚስል ሀዚሂ አልኡሙር አለቲ ላ ይምኪን አን ይቅበልሃ አልዓቅል ይሄና መሰል የሆኑ አይምሮ ሊቀበላቸው የሚከብዱ የነበሩ ሐሳቦችን ሲያመነጭ የነበረው ግብጽ إذن إثيوبيا إما أن تمضي مع مصر في مراوغاتها وإما أن تمضي قدما مع مشاريعها ثم أيضا تظهر نياتها وحسن نياتها لكل من يتقدم للمفاوضات ስለዚህ የኢትዮጵያ ካሄድ የነበረው ሁለቱን በዚህ የታሸች ዝም ብላ ሳትሰራ መቆየት ወይም በጎን ለጎን እየሰራች እንግዲህ ግብጽንም መልስ በመስጠትና ለተለያዩ ሌሎች አብረው ለሚወያዩት እሷ ትክክለኛነቷን የምታሳይበትን አካሄዶች መምረጥ ነበረባት ስለዚህ አንዱን መርጣ ሄዳለች فاذا هذا الذي تم اثيوبيا يعني عملت هذا الخطوات كلها مع اخطار وابلاغ بانه لا يحصل اي ضرر اثيوبيا ينننم ستادرك دغمو اهونم يزا يتنساچو ماننم الغودام امنون يميل اكايد نو بزيم اكايدوا بتككل واون مولتا منم غودات ساتامتا اسالف هي ايضا متمسكه بالقوانين وما ايضا ثبت لها شرعيته في الاتفاق 2015 በዚህም ነው ይሄንን የህግ ዓለም ህግንና የራሳቸው ያሰመሩበትን ህግ ጠብቃ ሄዳለች ማለት እንችል اذا ليس هناك اي خطا ان كانت هناك خطا من ስለዚህ በእኛ በኩል ፈጽሞ ስህተት አልሰራንም ባዮች ነን ግን ኢትዮጵያ ስህተት ሰራች ከተባለ ደግሞ جانب اثيوبيا فليخبرنا به جانب المفاوض هو الاتحاد الافريقي ይህንን ሊናገር የሚገባው የሚያስማማው አካል አፍሪካ ህብረት መሪዎቹ ናቸው ይህንን ነገር ሊፈርዱ የሚገባው እንጂ ግብጽም ሱዳንም ሁለቱም ተወያዮች ከመሆናቸው አኳያ አንዱ አንዱን የመክሰስ ነገር ይኖራል ግን ትክክለኛ ኢትዮጵያናት ወይስ አይደለችም ስለት እየሰራች ያለው መናገር የሚችለው የ አፍሪካ ህብረቱ አወያዩ አካል ብቻ والمراقبون اما ما تعذابيوچو مراقبون ما تعذابي في كل الانتقادات التي تتعلق بسوء النيه التي كانت تحملها بعض جانب المصري الذين كانوا لا يتصورون لاثيوبيا ان تقوم بمثل هذا يهن كله كذي بفيت ايتوبيا ከግብጽ በኩል የሚወረወርባቸው ንያዋ ትክክል አይደለም ሐሳቢዋ ጥሩ አይደለም ብሪተኛናት ምናምን የሚለውን ሁሉ ተሸክመ እስካሁን ድረስ
الفا ايهو بسرا اسايتالج هذه المشاريع لاحتقارهم لها يهولو جن يهونو انرسو لا ايتوبيا كالاچو نقت بتشا نبر انجي ليلا نجر ادلم اونتم ان طفات سرتاو ال نبر لكنهم وجدوا انفسهم في واقع مرير اهون جن بتام مرار يهونه حق في لفيتاچو ተከሰተ ይሄም ግድቡን ኢትዮጵያ ሰርታ ያለ ምንም ችግር ያለ ምንም ጥፋት ስትል የነበረችው ነገር አረጋገጠች እንግዲህ ከዚህ በኋላ የሚቀረው ንዴትና ምቀኝነት ብቻ فبذلك الان ارى انهم ينفسون او يخرجون هذه النيات التي او الاحباط التي حصلت لهم ስለዚህ ከዚህ በኋላ የሚያወጡት የሆነው ነገር የቁጣቸውን ማብረጃ የሚመስሉና በውስጣቸው ደስታቸው ወይም ደግሞ የታመቀ የሆነ ጥላቻቸውን በዚህ ጉዳይ ላይ ይሄ ነገር መፈጸሙ በጣም ስላናደዳቸው ያንን የሚያወጡ ነው ይመስላው እንጂ አሁን ላይ ኢትዮጵያ ምንም ያጠፋችው ወይም ያበላሸችው እሳቤ የለም لكن انا انصحهم وايضا انصح كل من يتعاطى مع هذا الملف ان ስለዚህ እኔ ምክር ልሰጣቸው ደስ ይለኛል ከዚህ በኋላ ሆን ነገሮች አልቀዋል ስለዚህ ከዚህ አይነቱ ፋይል ጋራ ለሄዱ የሚገባው የግብጹም አካል ሆነ ሌሎች فرح بفرحه ኢትዮጵያ በመትደሰትበት የልማት አቅጣጫ እነርሱም መደሰት ብቻ ነው ያለባቸው ቢያ لانه يعني فرحه تنمويه حصل لشعب عاش في فقر يعني كبير لمده طويله በጣም ለብዙ ጊዜ በደህነት ውስጥ ሲማቅቅ የነበረ አንድ ህዝብ የልማት እቅዱ ተሳክቶለት ሲደሰት ማየትን እነርሱንም ሊያስደስታቸው ነው የሚገባው ነው ان امام اعينه تذهب هذه الانهار بخيراتها وترابها الى بلاد مصر والسودان يهم يሆነው ደግሞ ራሱ በሀብት ደሃ ሆኖ ሳይሆን የሚያቀው የራሱ ለማቱ መሰረት የሆነው ውሃ በአይኑ ስር አፈሩንና የሀገሩን መልካም ነገሮች ሁሉ ተሸክሞ ለሱዳንና ለግብጽ ሲያቀብል የኖረ ውሃን በአይኑ ስር እያየ ነበር ለእንደዚህ አይነቱ ድህነት የተጋለ لكن الان صارت هناك مشاركه عادله بسبب هذا السد ስለዚህ ይህ ግድብ ያመጣው ነገር ከዚህ በኋላ በዚህ ውሃ ላይ የጋራ ተጠቃሚነትን ማረጋገጥ ብቻ ነው የመጣው ስለዚህ ከዚህ በፊት ብቻችሁን ተጠቀሙት ነበር አሁን ለጋራ ነው የምንጠቀመው ይሄ ነው የመጣው الذي بني لاجل التنميه ስለዚህ ይህ ግድብ አሁንም ለልማት ብቻ እንደተገነባ ማመን አለባችሁ እነሱን ለመጉዳት ولذلك الفرحه وكذلك التسريحات التي جاءت من قبل الاثيوبيين من السلطات ان عونم سلا ايتوبيا مدستا يدستا مغلچاوچ منالو من يميلون نجر كماسدد يلق الناسو يمطوبت مكنياتون ماوق نو مشال لا تخطو غير هذا الا ان نراها كما كان يعني جانب المصري عندما بنى السد العالي كم كانت فرحته ለምሳሌ የአስዋንን ግድብ በገደባችሁ ጊዜ ምን ያህል ነበር ደስታችሁና እንዴት ነበር ያንን አይነት የመሰለ ግድብ በተፈጸመ ጊዜ በአገራችሁ የነበራችሁን ደስታ አስተዋል رأينا يعني ظهوره في الشوارع وكل ما كان يفعلونه الان نحن في اثيوبيا نفعله ስለዚህ በእናንተ ሜዳ ላይ ለክ እዚህ አይነቱን ግድብ ባረጋገጣችሁ ጊዜ ስትሆኑ የነበሩትን አሁን ኢትዮጵያ ላይ እኛም አደረግነው አዲስ ነገር አይደለም اذا عليهم ان يفرحوا بفرحتنا كما فرحنا بفرحتهم اما ما يتعلق ايضا بجانب عفوا هذه نقطه مهمه جدا اما ما يتعلق بالاسئله التي تمت من قبل اثيوبيا طرحها في التشغيل وغير ذلك من በሌላው ግን ይህ የግድቡ ሂደት ላይ በተመለከተ ቴክኒካል ጉዳይ ላይ እጃችንን ካላስገባን የሚለው የመጣው ጥያቄ ቀዋኒ هي ايضا مطالبه لان السدود كلها متعلقه واثيوبيا تطالب اذا كانت مصر تريد ان تتدخل في سياده اثيوبيا في اثيوبيا ላይ እጇን አስገብታ እያንዳንዷን የግድብ ሂደት ማወቅ አለብኝ ካለች ግብጽ እንደዛው አስዋን ግድብን ከጋ ግድብ ጋር የተያዘ ነገር ስለሆነ የአስዋን ግድብን ኢንፎርሜሽንም ለኢትዮጵያ ታቀበል ይሄን ነው ኢትዮጵያ كل الشؤون المتعلقه بهذا السد اذا ايضا هي عليها ان تطلع
كل ما يتعلق بالسد العالي من الإهدارات للمياه و ليلاو كرتو بزي بس باسوان قدب يتنسى يمتاباكنون وها زرزر لا إثيوبيا ما قبل ألبات من الأمور المتعلقة لهذا السد. إذن ندازيوم ليلوش كازي قدب قارا يتعازو ليلوشونم حسابوش بمولو ما قربنا ما أمتعت ألبات. التبادل لابد أن يكون بين الطرفين و مكناتهم يسمنت هيدتوش مكاهيد ألباتشو كولتهم أكتاچانجي كعند بكل بچا مهون يلبتهم مكناتهم يقارا قداي كمهونو قارا مالتنا. كذلك تقسيم الأعمال وكذلك الفوائد لابد أن يكون منصفا عادلا، هذا هو ما تطلبه إثيوبيا بالتحديد. سلازي بإثيوبيا بكل يالله وحسامن دنو بعد تكالي بزي وحالا يقارة تكامينات الرقاقات ما نم يبلت أن كأندون تشنو ليلة ويبلت يمياقين يبت عالم يبقى يميلنو يإثيوبيا حسام. نعم نعم وضحت الفكرة دكتور جمال، ابقى معي. ينضم إلينا عبر الأقمار الصناعية من الخرطوم دكتور عثمان التوم وزير الري السوداني السابق. دكتور عثمان مرحبا بك. دكتور عثمان، ما الذي نتوقعه من هذه الجولة الجديدة للمفاوضات وحديث السودان عن أنها استعدت لهذه الجولة في ظل سير إثيوبيا في مسارها وإعلانها بأنها ستستمر في مسارها بعيدا عن الاتفاق أو غيره؟ እንግዲህ ኢትዮጵያ የደችበት ያለውንና አሁን የደረሰችበትን ሂደት እንዲሁም በአጠቃላይ የአፍሪካ ህብረት ያደረገ ያለውን ውይይት በሱዳኖች በኩል እናንተ እንዴት አያችሁት ነው የምትለው? ይህ ከካርቱም የገባውን እንግዳችን ነው። طيب اولا شكرا على الاستضافه. اولا انا بفتكر على انه كونه الملأ الابتدائي تم من غير اخطار مسبق ده كان خطوة غير موفقة لأنه أثر على السودان بل أثر على الخرطوم بالتحديد لأنه يا إثيوبيا يا مجمرة ومليت يا لسمنة مكايدو لك نو بيا علامنم نعم بسودان منا بليلة أولاي تتفنو نبرا وينا هذه السدود الموجودة في السودان هي كلها منظومة واحدة ونحن بنتعامل معها كمنظومة سواء كانت على النيل الأبيض أو على النيل الرئيسي. مكنياتهم يندن دو قدبو شرس برسات شو يتهازو كمونا شو أقويا هلونم بعند يتانا بعند عينت أسرعات نوم الناس كنا أو على نهر عطبرة أو على النيل الأزرق بهلوم نجوم تقرم اندزوم نهر عطبرة ويمتكزي بهلوم لا يالوتن يقدم الأزرق هو الأهم ولذلك أي خلط أو أي إجراء في أي واحد من هذه الأنهار من غير معرفتنا يسبب لنا متاعب كثيرة. دي أولا بماننيا منيتا بتشان إثيوبيا بزي نياو ونزوش لاي من منقر مدرقوا نياقارا اللي عمت أو ميشلوش قروش ينوران. الحاجة الثانية أنا كنت أتوقع على أنه القمة المصغرة يعني على الأقل تحل الإشكال الرئيسي اللي هو أنه الاتفاق يجب أن يكون ملزم ويجب أن لا تخضع الإجراءات أو القواعد الإرشادية للتغيير من أي طرف لأنه كيف نحن نتكلم عن اتفاق وهذا الاتفاق يكون غير ملزم وكيف نتكلم عن قواعد إرشادية ونقول على هذه القواعد الإرشادية ممكن تغييرها من أي جهة عند إثيوبيا أقول لك كم تانا سونا جرال لو دفيت يا ودفيت جينيريشن يميقد ويم الناسونم يهوت يمي بالنسوم هيوت لا ميفرد نجار عتفلق إثيوبيا سلازي بمان من يوم يا سمنت يدتو expiration date اندي نورو تفلق علي كازيس كازي دراس يميل مالك كازا بيه قزيو بويت يمي تادس نسو يعني نايفلقون بكا قوامي يونا نجار نايفلقو تيسو ميلو اين نوهم يهنن انديت نيان فقدا لن ناك تسمامو بكا قوامي يونا سمنت نومون يالا بات نومي يهتن كانت يعني ده كلام يعني ما بيركب مع بعضه البعض فأنا كنت بتوقع لأنه القمة المصغرة وبالذات ده تحدي للاتحاد الأفريقي وتحدي لجنوب أفريقيا بالتحديد جنوب أفريقيا نحن نكون لها سلازي باتك علي سوي يوم ميلو كذي بوالا النزي ويتوش
በአፍሪካ ህብረት በጣም ጠንካራ የሆነ አቋም ወስደው ሁሉንም ያሳመነና ሁሉንም የያዘ አይነት አካሄድ መሄድ አለባቸው ነው የሚለው እና ፈተና ነው ለአፍሪካው ህብረት በዚህ ጉዳይ ላይ ተሳክቶለት ያልፋል ወይስ አያልፍም የሚለው ማለት ነው። انا قلت ان من هو بمكان ان احنا نوصل لاتفاق خاصه للحاجات اللي انا طرحتها قبل كده. احنا اولا بيان الاتحاد الافريقي اصلا هي نفسها دمصه بتاعي قررت نبره ما سمعتش على مصالح دول المطب ولا القانون ولا المجرى النهري اللي هو بتشترك فيه 11 دوله افريقيه. فاحنا بنؤول دلوقتي بعد كده على مجلس الامن كذي بوحالا ايضا الدخول في المسار اللي نهدالن السؤال متلو كذي بوحالا ይሄ ስምምነት የሚሳካ አይመስልም ስለዚህ ወደ አፍሪካ ህብረት ወደ አሜሪካ ወደ ምናምን እንሄዳለን የሚል ነበር አጠቃላይ ሐሳቡ አይነበረው በጣም እየተቆራረጠ ነበር በታስተካክላት ማልተቻለ الذي تحدثت عنه ضيفتنا من القاهرة الذهاب إلى مجلس الأمن ومحكمة العدل والدخول في هذا المسار التحكيمي دوليا ستاسبه تلنيالش ጥያቄው ለኔ ነው የመጣው በግብጿ ተናጋሪ በኩል ከዚህ በኋላ ባለው የውይይት ሂደት ብዙም ውጤት ስለማንጠብቅ ወደ አሜሪካ ወደ ጸጥታው ምክር ቤት ወደ ተባበሩት መንግስታት እንሄዳለን ትላለችና ይሄ ነገር የሚያዋጣ ይመስላል ወይ ነው ላ بالعكس الذي يتحمل المسؤوليه እና በዚህ ደግሞ ስምምነት ባይሳካ ማን ነው ተጠያቂ የሚሆነው የሚለው ኢትዮጵያ ትመስላለች ወይ ነው የምትለው እኔ ምንድነው ያልኩት ነው በፍጹም ኢትዮጵያ ተጠያቂ ልትሆን አትችልም في هذا الموضوع هو جانب المصري في عندهم በዚህ ጉዳይ ላይ ተጠያቂ ሊሆን ከቻለ ዋና ተጠያቂ መሆን ያለበት ግብጽ ነው نظري لانه من البدايه كان يظهر التشاؤم في مسائل المتعلقه حتى المستقبليه በጣም ገና ውይይት ጋር እንኳን ሲገባ ገና ለወደፊት ለሚሆነው ነገር እንኳን አይሳካም የሚል ነው ለካውን እንደሰማነው ከሴትዮዋ ማለት ነው እና ሁልጊዜ አንድ ውይይት ሊደረግ ሲመጣ ይሄ ውይይት ፈሻል ብለው መጀመሪያውኑ ላለመስማማት ተስማምተው ነው እቲ كانت الان فقط تمت موضوع الملء الاولي طبعا بمصطلح عند الاثيوبيين الذي يعني ملأه المطر الغزير لكن ما بعد ذلك سيتم نقاشه حول ايضا القمه المصغره ስለዚህ በመጀመሪያም ጀምሮ ጉዳት ይደርሳል ሲሉ እና ብዙ ሰውን ሲያስጨንቁ ቆይተው አሁን ይሄው የመጀመሪያው ሙሌትም አልቆ እነሱ ያሰቡት ነገር ሁሉ ሳይከሰት አልፈናል አሁን እኛ ምን ተጠብቀው የዚህ የአፍሪካው ህብረት በትንሽ ሰርክል የተደረገ ያለው ውይይት ውጤት ያመጣል ብለ الذين يحددون ما اذا كان فلان او علان هو المتعنت او المسبب في عرقله هذه المسيره ስለዚህ የዚህን የውይይት ሂደት ግን መጥፎ አደረገው ወይም አላደረገውም የሚለውን ሐሳብ ግን ልንሰማ የምንችለው አሁንም ከአፍሪካው ህብረት መሪ ወይም የደቡብ አፍሪካ የሚመራው የሆነው የተለያዩ ታዛቢዎችም ያሉበት ህዝብ ነው ይሄ ነው መወሰን لكن في نظري اذا كانت مصر لم تستطع ان تقنع جانب الافريقي الذي هو مهتم في هذا المشروع ነገር ግን በኔ ሐሳቤ አፍሪካን ማሳመን ያው አፍሪካ የራሱ ጉዳይ የሆነ ባለውሃውን ባለ ተፋሳሹንና ባለቤቱን የኬንያ ሱዳን እንደዚሁም ታንዛኒያ ሌሎችም እነዚህ በጣም ውሃው ራሱ ያለባቸው ነው የቪክቶሪያ ሆነ የጣና ሃይቅ ያለባቸው አገሮችን ማሳመንና አንድ ቦታ መድረስ ካልቻለች ግን ያعرفوا الكثير حول هذا النهر በዚህ ወንዝ ጉዳይ በጣም ጥልቅ የሆነ ዕውቀት ያላቸውን አካሎች ማሳመን ካልቻለች اغلب المشاركين في هذا القمه المصغره هم مشاركون ايضا في هذا النهر وايضا يعرفون ما يجري كل ما يجري وما يحصل من التبعات حول هذه الاتفاقيه በዚህ ስምምነትና አንዳንድ ሂደቶች ሁሉ ምን ቢደረግ ምን ይመጣል ሚለውን ሳይቀር የወደፊቱን ነገር ሁሉ የሚያቁ የሆኑ አካሎችን አፍሪካዎችን ማሳመን ካቃታት فمعنى
ذلك أنه من الآن يعلن فشله إذا ما أخذ هذا الملف لتدويله. سلازي كذب على يهنن فايل ودا على ما كفو يزو بهد كاونو يعني ويتو لاي وودكتون عو جمالتنا وكداتهم الناس منهم لا متوا لتسلم عيشو ما فشل من قبل أخذ هذا الملف كذي بفيت دقمو يهنن وردت ويمشنفت كمسوني متاو كذي بفيت إلى الولايات المتحدة ودا أمريكا يزو تيدو نبرا وذهب بهذا الملف أيضا إلى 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 الأمن الدولي إلى الأمن الدولي والمجلس الأمن هيدوال مالت يزي من درين بالو يسعد تامكر بيتي زو هيدوال كذلك إلى كل ما يعني يذهب إليه الجانب المصري مخالف لما تم في الاتفاقية 2015 وهو يوم ولدت الشعصر مستلا يتسمى موتن هج أيت عسنقوان كذب في تاسلم دوال بزام هيدو منم على وطا التدويل. إذا أنا أرى أن جانب المصري ما يطالبه من الإلزامات وأيضا ومن الضمانات لابد أن تنظر إليها نظرة يعني دقيقة. ليلو يه ماجا واستنا منا ميلوتنا بجبت سبب كل توبيان متيقوات نجاروش بدان بتنكاكي لتايونا من دناتشون نزي نجاروش تبلو لتايو يقبال بدان بلتاسباتشو يقبال. ما هي هذه الضمانات التي يطلبها من أثيوبيا؟ إما أن تكون أمور متعلقة في غير هذا السد، سد النهضة. عندنا كذي كجدبو قارا جنونات اللي لاتشوا نجاروش ناتشوا بزوج زي جبصوتش ميتايبوت. مع أن الاتفاقيات كلها جارية في هذا السد. يوم مسمى متعلق بزي جدب لا يهونو سالة. جن يميت أي قط واستنا جن يودش يسلم سالك قد من داي قد منام وإما أن تكون تدخل في سيادة أثيوبيا ويم دقمو بتعم جلسي هنا بلو على وينت قد دايلاي تعلق عقب النت نميت أي قط إنيا لك يقد بو هلا في مثل وان دين نزقا وبزيق زين نستا وبزيق زين نلكك هنا هلا سودان نلكك هنا رهاب سيمتا هنا بلو راسة شو بوس سنو تاينا تاكيد الناس سورة شو دقمو جبتوبت لادر قومالت إنهم يفلقوتنا. وإما أن يكون هناك أيضا مطالبات في عدم قيام بأي مشروع لأثيوبيين في المستقبل وهذا ما يحد التنمية في أثيوبيا مع تقدم ودفيت يسوق قطر يجمر أنكوان يهدا إثيوبيا عن كلمات أقطعها يهني هالنوميد على بشتبلو كهم يمي وسنو يهونو أكتاتشون هم يملك توجهن هم يملك. دوم النسبة في أثيوبيين يعني عدد الأثيوبيين سيتكاثر كما عند المصريين. إذا عليهم أن يتنازلوا بعض الشيء كما تنازلت أثيوبيا بعض الشيء. سلازي بيتوبيا بكل يتلاعيون جروش لا يزك بلاند سايتشو. በሶስታመት ያለችሁም በአራት አመትና በሰባት አመት ሙሊት ሌሎችም ማለቴ ነው ይሄ እነሱ ያቆታል ስለዚህ ኢትዮጵያ ዝቅ ያለችባቸው ነገሮች እንዳሉ ሁሉ ግብጽም እንደዛው ዝቅ ብላ አንዳንድ ጉዳዮች ላይ ማሳየት አለበት فهذا الذي يعني ينبغي ان يتم والا كل ما كان من الامر هو الاستعلاء يعني في جانب المصري بان اثيوبيا كيف تقوم بمثل هذا السد እና على بلزاقن أهونم جبسوش أنديت إثيوبيا قدب تقدم عليك يميلو يدرو يكوراتنا إثيوبيا أندزي عينت لمات لتكوما لتسرا أتشلم يميلو هساباتشو اسكاونم درس على باتشو مالي فهم الآن يناقشون حول كيف وجدت هذا المال لأن أهون درس يور ريالوت بميانسك مالكوي أندان دشانا لأيشون سكبت ገንዘቡን ኬት አመጣችሁ ብሎ ይጨነቃል እስካው ግድቡ ኮሬዲ አልቋል እና ገንዘቡን ኬት አመጣችሁ ያሏችሁ ከመጣው ነው ምካኑ يذهبون في سد الطرق التي تجعل اثيوبيا لتجد تمويلا لهذا السد نعم ከዚህ በፊት የሚያስቡት ነገር እንዴት እንዳልሰራላቸው ነው አሁን የሚያስቡ ኢትዮጵያ ይሄን ግድብ እንዳትገድብ
በጣም የተለያዩ መስሪያ ቤቶች እየሄዱ ገንዘብ ሲያስከለክሉ የነበረው ነገር አለመሳካቱ እሱን ያስጨነቃቸው ثم حاولوا التدخل في داخل ما يحصل في اثيوبيا من እንደዚሁም በኢትዮጵያ በውስጥ ጉዳይ ውስጥ ገብተው ሲፈተፍቱ ሲያቦኩ ደግሞ ነበረ ይሄ ጉዳይ እንዳይሳካ ያም ነገር እንደዛው አልተሳካላቸው امور حتى يعني ذهبوا بعيدا لا በጣም ሩቅ የሆነና ለሐሳብ የሚከብድ የሆኑ የጠላትነት ከሄዱን በሙሉ ሞከረው لم يتمكنوا ايضا فاذا صدموا يعني صدمه كبيره جدا ስለዚህ የሚታየው በቃ ደንግጠዋል ማለት ነው እና እንዴት ኢትዮጵያ እንደዚህ አይነት ገድቧለች ብለው በጣም በቃ ሰርፕራይዝ ሆኖባቸዋል የሚያስደነግጥ ነገር ሆኖባቸዋል ሱዲሙ ማለት በቃ ያልጠበቀው ነገር ፊለፊት ሲከሰት የሚሰማ ስሜት ማለት في انهم يعني راوا ان السد تحقق لكن يعني نعم يه يجدبو هدت بفيلفيتاچو حقونو بمياوبت وقت يالو نيتا بدلا ان يذهبوا ايضا وان يراعوا فقط الضغوطات الداخليه السياسيه التي لا تراعي مصالح الجميع انما فقط تتعاطف في مصالحها الخاصه عليهم ان ينظروا في الموضوع في المصالح المشتركه ስለዚ አሁንም የሚታየኝ የውስጥ አንዳንድ የፖለቲካ ኃይሎች የሚገፋቸውን ግፊት ማዳመጥ ትተው ከውጭም ሆነ ከውስጥ ልክ እንዳልሰሩ የነገሯቸው የሚያበሳጫቸውን የተለያዩ ኃይሎች ከሚሰሙ التي تحقق المصلحه المشتركه للجميع ስለዚህ አሁን ማሰብ ያለባቸው ለሁላችንም መስላሃ ያለውንና የሚጠቅመንን የሆነ አካሄድ እንዴት እናመጣለን ወደሚለው ቢመጡ ይሻላቸዋል والا ستكون الذهاب الى يعني الى الاتحاد الى اقصد الى الاتحاد الاوروبي او الاتحاد العربي او الولايات المتحده او اي مكان لا يمكن ان يصل بنتيجه بمثل ما يمكن ان يحققوه في يعني في جانب القمه الافريقيه المصغره التي تعرف خبايا وكل ما يتعلق بهذا الشان او بهذا الملف اذا انا ارى وانصح الجانب المصري ان يعني فقط ان يركز في هذه القمه المصغره ويثبت نعم بعدك على ان يمتايين اهون بدم ترتو كزي بوالا افريك من افريكا ابرتون لقوا ود امريكا مونا ودزا يعلم اقفوچ مسرابيت كمنطلطل يا افريكاو هبرت كلونو ميستر يمياقاو እሱ ከመሆኑ አኳያ እሱ ነው አንድ መፍትሄ ሊያመጣልን ወደሚለው ሐሳብ መተው ጠቅለል ብለው ወደዚሁ ቢመጡና መፍትሄ ቢከጅሉ ይሻላል ايضا حسن نواياه كما يدعي من قبل اما ان يضع رجله هنا ويضع رجله الاخرى هناك ويتجاذب ايضا يعني افكاره من الخارج والداخل فهذا يضر بالاتفاقيات ስለዚህ አሁንም የሚታየኝ አንድ እግራቸውኛ ጋር አንድ እግራቸው ወጭ ሀገር እንደተንጠለጠለ ነው ያቺን ነገር ሰብሰብ ያድርጉትና አንድ ላይ ከኛ ጋራ እንዴት አብረን ይሄንን የጋራ የሆነ ጥቅም እናመጣለን በሚለው ካልሄዱ መጨረሻቸው ችግር ውስጥ ነው የሚወድቀውና ለካይ መጣም የሚል ነው በአጠቃላይ እንግዲህ የሞከርኩት ይሄንን ነው نعم وضحت الفكرة دكتور جمال دكتور لا إقليمية بينه مع بعض فأنا بأمل في أنه الناس تحل المشكلة الجزرية يستفيدوا من الأوضاع التفضيلية لنا لضيوفي جميع እንግዲህ በአጠቃላይ የሰው የመጨረሻው ሐሳብ የተሰጠው ትንሽ ደቂቃዎች ነበሩ በዛ ላይ ሁላችንም የጋራ ስምምነት ላይ የአፍሪካው ህብረት አሁን የተሞከረበት ነውና በሱ በኩል አንድ ነገር ይመጣል ብዬ አሙል ይላል አስባለሁ ስለዚህ እኛ እናስበው ይሄንን ነው የአፍሪካው ህብረት በትክክል እንደዚህ ይሄን ነገር አሳክቶ አንድ ውጤት ያመጣል ብለን ነው የምናስበው በእኛ በኩል ወደኋላ የለም ይህ ነገር የሉዓላዊነት ነው ይህ ነገር ከደህነት የመውጫችን ነው እንደውም በነገው ዕለት በማቀርብላችሁ አንድ ፕሮግራም ላይ በጣም ያሳዘነኝን አንድ ሐሳብ ይዤላችሁ በጣም የሚገርም አረብ ሀገር ላይ የተከሰተ የታየና በፎቶ የተደገፈ ሐሳብ ይዤላችሁ መጥቼ ምን ያህል እኛ ከእንደዚህ አይነት ዓለም መውጣት ያለብን መሆኑንና ለዚህም ደግሞ አንዱና ትልቁ አማራጫችን ይሄ
የአባይ ግድብ መረጋገጥ ነውና ያንን ኢንሻአላህ እናረጋግጣለን። አላህ ሱብሃነሁ ወተዓላ ያሳካው። እስካሁን ድረስ የተሄደው ነገር ይህን ይመስላል። በዛሬ ምለት እንደዚሁም በነገውና ከነገወዳም ስብሰባዎች ይኖራሉ እና ምን ይመስላሉ ምናምን የሚለውን ኢንሻአላህ በተራ ሁላችንም እናያቸዋለን። ለዛሬ የነበረኝ አጠቃላይ ሐሳብ እንደዚሁም እንትኖች ማለት የትርጉሙ ስራ ይህን ይመስል ነበረ። በቀጣይ ኢንሻአላህ የወንድሜ መሐመድ አልዓሩሲ አልሐሳድ በሚል አልጀዚራ ላይ ያደረገው ቆንጆ ውይይት ነበረ። ከተቻለ እንደዚሁም ዑመር ራዲ በሑራ በሚባል ቲቪ ላይ እንደዚሁ ያደረገው ቃለ ምልልስ ነበረ። እነሱን በቀጣይ ኢንሻአላህ የምናይበት ሁኔታ ይኖራል። በተረፈ የሰማችሁትን ነበረ ያቀረብኩላችሁ። እስካሁን አብራችሁኝ ስለቆያችሁና ስለተከታተላችሁ እያመሰገንኩኝ በዚሁ ሰናበታችኋለሁ። እንደተለመደው ሼር ማድረጋችሁን፣ ላይክ ማድረጋችሁን እንደዚሁም ሰብስክራይብ ማድረጋችሁን እና በቻናሎቻችን ብዙ ሰዎች ጋር እንዲደርሱ የምትችሉትን ያህል መጣራችሁን አታቆሙ። እዚሁ ላይ ሰናበታችኋለሁ። ወሰላሙ አለይኩም ወረህመቱላህ ወበረካቱ። ደህና ሁኑልኝ።